السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ يا أيها النبي حسبك الله ومن اتبعك من المؤمنين۔ يا أيها النبي حرض المؤمنين على القتال، إن يكن منكم 20 صابرون يغلبوا 200، وإن يكن منكم 100 يغلبوا 1000 من الذين كفروا بأنهم قوم لا يفقهون۔ الآن خفف الله عنكم وعلم أن فيكم ضعفا، فإن يكن منكم 100 صابرة يغلبوا 200، وإن يكن منكم 1000 يغلبوا 2000 بإذن الله، والله مع الصابرين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شرفداریں بلوچ راج ءِ مڑاداریں بچ ءُ مہروانیں مات ءُ گھار ءُ چک ءُ اولاداں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را ہما نعمتانی یاد دہانی بوگا انت کہ در اصل آ نعمت ہم پہ اللہ ءِ رسول ءَ ءُ پہ امت ءَ ءُ پہ کل انسانیت ءَ تا ابد الابد ہستن کہ ہستن۔ نو ادا اللہ رب العالمین جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را اے تسلی دنت ءُ دلبڈی، حسبك الله يا أيها النبي، او منی رسول ءُ پیغمبر، ترا اللہ بس ہے۔ حقیقتاً اللہ ءِ ذات ترا بس ہے۔ ءُ میدان ءِ تہا پہ اے خاطرے کہ کافر ہم بگندنت ءُ یک گتے بگرنت ءُ یک ڈاہے بزورنت، پہ اشی ترا اے تئی مومنیں ہمراہ بس انت۔ ترا اللہ مدد کنگا ایں ہمشانی ذریعہ ءَ۔ اشان اللہ آورتہ ءُ تئی کشا اوشتارینتہ کہ پرشان پہ تئی خاطرا ءُ تئی ہمراہی ءَ وتی ساہ ءُ جان ءُ مال ءِ ندر کنگ یک شیرکنیں وشتامیں حلوائے یا سردین ءُ دلپذیریں آپے۔ اے اللہ ءِ مہربانی ہے۔ تو اللہ ترا بس انت ءُ پہ ہمراہی جہتا اللہ ءِ اے داتگیں شیر کہ تئی کش ءُ گورا اوشتارینتگ انت، اے ترا کافی انت۔ اے معمولی مردم نہ۔ تو بچار ہر میدان ءِ تہا تو گندے کہ اے ترا بس انت ءُ ترا گیشتر ضرورت نہ انت۔ نو ترا چے کنگی ہے او پیغمبر؟ یا ایھا النبی، او پیغمبر، حرض المؤمنین علی القتال۔ اے تئی ہمراہ کہ چہ مومناں اللہ ءَ تئی کشا اوشتارینتگاں، اشانا پہ جنگ ءَ تیار کن، سکینش بدے، دلبڈیش بدے، حکمش بدے، تیارش بکن۔ اشانا تیار کن، چیا کہ ان یکن منکم 20 صابرون یغلبوا 200، اگر شمئے تہا ببیت 20 مردم، حسابی 20 مردم کہ ایمان ءُ یقینش محکم ببیت ءُ ہما ایمان ءِ سرا ءُ اللہ ءِ قول ءُ وعدہ ءِ سرا محکم بوشتنت، بسگنت دشمن ءِ زراب ءُ دیم پہ دیمیا، یغلبوا 200، اے 20 مردم 200 مردم ءِ سرا گیش بی۔ اے گوں 200 مردم ءَ وقتی کہ دیم پہ دیم بی، ہما 200 ءَ جنت ءُ پروشیت ءُ پوٹیت ءُ دور دنت ءُ رو۔ و ان یکن منکم 100، اگر چہ شما یک تعدادے بہ بی کہ آ پہ حسابی 100 مردم بہ بنت، بلے سگوک ءُ اوپار بروک بہ بنت، اللہ ءِ رضا ءِ خاطرا دشمن ءِ زراب ءُ قوت ءِ دیما اوشتوک، گڑا یغلبوا 1000 من الذین کفروا۔ ہمے صدیں مردم کافرانی 1000 مردم ءِ سرا گیش بنت، کٹنت۔ بأنهم قوم لا يفقهون، چیا کہ اے کافرانی گل و گروہ و جماعت یک ہنچیں رمبے مردم کہ اے نزانت کہ شما چی لوٹت و آ وت چی لوٹت۔ آ ہمدا کہ میدان تہا آتکگاں، اچ موتا ترسگا انت۔ شمارا یک جذبہ واہگے گون، شما میدان تہا آتکگے، شمارا وتی ایک گر پئی خاطری گونے کہ اللہ خاطر برگ ببی۔ سر شت، جان شت، مال شت، اے باز قیمتی سودائے شما پہ ہمشی در آتکگے۔ آ نزاناں پمشی شما گیش بتا اور آ کٹت نہ کن۔ بلے وقتی کہ شما حساب گیش بوت، آ وقتی کہ شما ابتدا کم ات، پدا وقتی کہ شما تعداد اللہ پاک گیش کو، گڑا اللہ رب العزت شما بار ہم سبک کو۔ گڑا وقتی کہ شما تعداد باز بوت و اللہ رب العزت شما نزوری و کمی ءَ را مرد و زانتی کہ اللہ و ہر چیز عالم و قادر و قدیر انت۔ وقتی کہ شمئے تہا اللہ رب العزت ءَ شمئے نزوریاں دیست، گڑا خفف عنکم، اللہ رب العزت شمئے بار سبکتر کو۔ و آپ پیم سبکی کرت کہ ان یکن منکم مئة صابرة یغلبوا مئتین۔ اگر شمئے تہا 100 مردم ببیت، سگوک و اوپر بروک و گوں دل و جان وتی پادانا مہ کنوک و دشمن دیما اوشتوک، اے 100 مردم 200 مردمی لشکری جنت و چوپی۔ و ان یکن منکم الف یغلبوا الفین۔ و اگر چہ شما 1000 مردم ببیت، سگوک و اوپار کنوک و دشمن دیما پہ مڑا اوشتوک، گڑا اے 2000 ءَ را جنت و پروشیت۔ و اے وجہی ہست۔ واللہ مع الصابرین۔ اللہ رب العزت ہر کجا کہ شما را گوشیت سگ و صبر و اوپار بکنیت، پرے خاطرے کہ شما وقتی کہ اے کار کنیت، گڑا اللہ مدد گوں شما ہمودا کیت و اور ہمراہ بیت کہ اللہ جند و گورے گوں ہمے پیمیں مردماں کہ اپا صبر و سگ و اوپار اللہ رضا خاطر دیما روانت و اللہ دین واسطہ وتی سر، جان و مال و ہستی ندر و قربان کننت۔ تو اے ترغیب انت پہ امت ءَ کہ ہما کار و ہما عمل کہ اللہ رسول ءَ را گوشگ بوتگ انت، پہ تو ہم حکم و عمل ہما انت۔ اللہ قانونانی تہا ہچ پیمیں مٹ و سٹ و تبدیلی نیاتہ و نئیت۔ فقط ترا ایشی سرا عمل کنگی۔ گوں ہمے دانکاں مرچی دیوان فرصت آسر بوت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔